السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمارا پدا وش اتک کنیں وتی کتاب الشمائل المحمدیہ ءِ درس و دروسانی تہا، و ما وتی اولی درس تہا یک کسانیں مقدمہ ذکر کتگا کتاب متعلقہ اور آئی ءِ نبشتہ کنوک ءِ بابتا امام ترمذی ئیگا رحمۃ اللہ علیہ۔ و ما مرچی انشاءاللہ ہما حدیث و ہما باب کہ امام ترمذی ءَ اولی ذکر کتگ و اولی جوڑ کتگ، ما ہمائی بابتا انشاءاللہ ہبر کنیں۔ تو مئے مرچیگیں موضوع انچو کہ شمئے دیما ظاہر انت، باب ما جاء فی خلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور اشی معنی ہمیش انت کہ اے جو باب چیرا، اے عنوان چیرا امام ترمذی رحمۃ اللہ علیہ ہما حدیثاں ذکر کنت کہ آیانی تعلق گوں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں صفتانی گوما انت، مبارکیں حلیہ ءِ بابتا انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ قد مبارک چچو بیتگ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ رنگ مبارک کجام بیتگ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مید چتو بیتگاں، مید مبارک پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ چتو بیتگاں۔ تو ہر صفتے کہ خلقی گوں، خلقت گوں ما واجہ گا تعلق داری، آ درو امام ترمذی رحمۃ اللہ علیہ ہمے عنوان چیرا ذکر کتگاں، تقریباً 15 حدیثاں، لیکن ما فقط یک حدیث مرچی زیریں۔ و اما باقی جو خلق انت پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اخلاق مبارکہ، آ رندا دیمترا کاینت۔ علی کل حال، رب کریم سبحانہ و تعالی مئے گوں شمئے پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا یک عظیم نعمتے انعام فرمائتگ، یک اکرامے پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ کہ رب کریم سبحانہ و تعالی کمالیں و جمال صفات خلقی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم داتگ۔ بلکہ شیخ الاسلام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءِ نشانیاں تہا شمار انت گوں کہ اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم یک بہترین، یک عظیم حسن و جمالے داتگ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم۔ تو رویں حدیث ءِ نیمگا، امام ترمذی رحمۃ اللہ علیہ اولی حدیث جو وتی اے مبارکیں کتاب تہا ذکر کتگ، آ صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں۔ آ صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں۔ حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ حدیث راوی انت۔ انچو کہ شما سرپدے کہ ما انگا یک راوی کہ حدیث صحابی جلیل، تو ما آئی ہم یک مختصریں تعریف بیان کننت۔ لہذا ما انی ان شاء اللہ العزیز اے صحابی جلیل حضرت انس ابن مالک رضی اللہ عنہ یک مختصریں تعریف بیان کننت۔ تو اے صحابی جلیل نام انت حضرت انس ابن مالک الانصاری النجاری رضی اللہ تعالی عنہ، اور اشی کنیہ بیتگ ابو حمزہ المدنی، ابو حمزہ المدنی۔ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم خادم انت، خادم النبی صلی اللہ علیہ وسلم۔ اشی 10 سال مسلسل پیغمبر صلی اللہ علیہ وسلم خدمت کتا۔ وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہجرت کو، اتک مدینہ شریفہ، حضرت انس بن مالک رضی اللہ عنہ عمر 10 سالہ۔ تو اشی تمام پدا واجہ 10 سال مدینہ گوازینت۔ تو وہدے کہ واجہ اے فانی دنیا یلا دا، حضرت انس بن مالک رضی اللہ عنہ عمر 20 سالہ۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ ارشاد فرمائنت کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں، گوشتی کہ ما واجہ خدمت کتا، واجہ وہدے کہ مدینہ شریف تہا بیتا یا انا واجہ سفر حالت بیتا، ما دائما واجہ خدمت کتا۔ بے ہانی بے چوشیں یک واقعی پیش نیاتکا، بے منا واجہ نہ گوشتا کہ تو اے کار پرچا اے وڑا کتگ یا کہ نہ اے کار تو پرچا نہ کتگ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا بے ہچ نہ گوشتا۔ اے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں اخلاق بیتگاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں شمائل بیتگاں علیہ الصلوۃ والسلام۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے صحابی جلیل واسطہ دعا لوٹتگ، سے دعا لوٹتگی۔ اولی دعا، اللہم اکثر مالہ، یا رب العالمین، اشی ءِ مالاں زیادہ بکن، اشی مال تہا برکت بدے، اشی مال تہا برکت مان بکن یا رب العالمین۔ و ولدہ، یا رب العالمین، اشیا چک و اولاد ہم بدے، اشیا چک و اولاد، اشیا ذریہ صالحہ باز بدے۔ و بارک لہ فیما اعطیتہ، یا رب العالمین، تو اشیا ہرچی دے، آئی تہا برکت مان بکن۔ و ہمے وڑا انچو کہ ہوں صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت۔ حضرت انس ابن مالک رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے ادب المفرد حدیث ہیں، امام بخاری ءِ کتاب ءِ نام تے الادب المفرد، اے ہمائی حدیث ہیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت انس بن مالک رضی اللہ عنہ یا روچ لوگا شو، تو حضرت انس ءِ والدہ ءِ نام بیتا بی بی ام سلیم، بی بی ام سلیم رضی اللہ تعالی عنہا۔ تو آئی ءَ گوشتی، واجہ خویدمک الا تدعو لہ، واجہ اے تئی خدمت ءَ کن منی چک، ایشی واسطہ دعا نہ لوٹے؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ سے دعا لوٹے، اللہم اکثر مالہ و ولدہ و اطل حیاتہ واغفر لہ، یا رب العالمین، اشی ءِ مال و اشی ءِ چک و اولاداں زیادہ بکن، بازش بکن، و اطل حیاتہ، یا رب العالمین، اشی ءَ یک مزنیں عمرے بدے، واغفر لہ، یا رب العالمین، اشی ءِ گناہاں ببخش۔ صحیح مسلم حدیث تہا کہ حضرت انس ارشاد فرمائنی رضی اللہ عنہ، دو دعا اللہ سبحانہ و تعالی واجہ قبول کو، زندگی تہا من دیتا۔ اور آ دوئیں دعا کجام بیتگاں، نی دیمترا کیت انشاءاللہ۔ اور سیمی دعا ءَ ما امید کناں کہ رب العالمین ایشی ءَ آخرت ءَ قبول بکن، بمعنی کہ رب العالمین منا آخرت ءَ ببخشی۔ و ما گوشیں کہ وہدے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دعا لوٹتا تو لا شک اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دعا مستجاب انت، قبول انت اللہ ءِ بارگاہ سبحانہ و تعالی گا۔ حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ واجہ اش واسطہ دعا لوٹت کہ یا رب العالمین، اشی ءِ مال تہا اور اشی ءِ چک و اولاداں تہا برکت مان بکن۔ تو ما بیا چاریں کہ اشی ءِ مال چچو بیتگاں۔ حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ منی مال مدینہ شریف تہا جو گیشتریں مالدار بیتا، بلکہ مستریں مالدار بیتا مدینہ شریف تہا، چہ انصار مدینہ تہا ہمن بیتگاں۔ اے درا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکتیں۔ حتیٰ کہ برکت متعلقہ کہتے ہیں کہ یک انسانے کرا باگے بی، اے تئی باگ بلکہ یا ماہ، یا سالے یا رندے ثمردار بی، اشی بار سالے یا رندے درکایاں۔ اے صحابی جلیل ءِ اشی باگ، اشی کرا کہ ہما باگ بیتگاں، آیاں سالے دو رندا بر در کتگ، مطلب سالے دو رندا ثمردار بیتگاں۔ اشی باگ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ سالے دو رندا ثمردار بیتگاں۔ اے درا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکتیں۔ و باقی اشی چک چچو بیتگاں؟ حضرت انس بن مالک رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی کہ ہما ٹیما، اے صحیح بخاری حدیث ہے، گوشی حجاج وہدے کہ بصرہ آتک، حجاج الثقفی، حجاج بن یوسف الثقفی، وہدے کہ آتک بصرہ، اشی کرا یک چکی بیتا، جنین چکی حضرت انس بن مالک ءِ، آئی کار بیتا ہمے چکانی حساب کنگ، پرچا چک سک باز بیتگاں، چک نماسگ سک باز بیتگاں۔ تو گوشی وہدے کہ حجاج بصرہ آتک، منی چک و نماسگ تقریباً 120 دفنائینتگش۔ مطلب اللہ سبحانہ و تعالی اے یک عظیم ذریتے داتگ۔ اے درا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکت انت۔ باقی اشی عمر چچو بیتا، اللہ سبحانہ و تعالی اے یک بلاہیں عمرے داتگ۔ اے صحابی جلیل عمر بیتا وہدے کہ اشی فانی دنیا یلا دات، 103 سال بیتا اشی عمر۔ حالانکہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی کہ اعمار امتی بین 60 و 70، منی امت تہا مردمانی عمر 60 و 70 سال درمیان انت۔ وقلیل منهم من تجاوز، باز کم مردماں کہ 70 سال گوازینا۔ تو اے صحابی جلیل اللہ سبحانہ و تعالی یک بلاہیں عمرے دا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکتا۔ و اے صحابی جلیل ءِ بازیں کرامتے ہست۔ یک کرامتے ایشی ہمیش رضی اللہ تعالی عنہ کہ یک سالیا کموکے قحط بی، ہور نہ بیت، تو ایشی جو باغ ءِ تہا ہما کہ مچ اتاں، درچک اتاں، ہشک بیتاں۔ اے صحابی جلیل ءَ دزماز گے، دو رکعت ونتے، اللہ ءِ بارگاہ ءَ دعا لوٹتے کہ یا رب العالمین ہور نازل بفرمائین، وتی رحمت ءَ نازل بفرمائین۔ یک جمبرے اتک، فقط اے جمبر شو ہمیشی باغ ءِ سرا، دگہ جاگہ نہ شو، ہمیشی باغ ءِ سرا، پدا ہمودا ہور بی۔ پدا اے ہور دگہ جاگہ نہ بیت، فقط ہمیشی باغ ءِ سرا بی۔ اے یک عظیم کرامتے صحابی جلیل ءِ، پرچا کہ چہ 10 سالہ واجہ ءِ خدمت کتا علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا اشی ءِ کرامتاں تہا یک کرامتے ہمیشی، اے مسند امام احمد تہا ثابت ہے۔ حضرت مثنی ابن سعید رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، حضرت انس ابن مالک رضی اللہ عنہ من گوش داشت، آئی ارشاد فرمائنت، گوشتی کہ قل لیلۃ تأتی علی، دگہ روایت تہا، ما من لیلۃ الا وأری فیہا خلیلی صلی اللہ علیہ وسلم۔ دگہ روایت تہا، ما من لیلۃ الا وأری فیہا حبیبی۔ پدا خاموشی اختیار کنت۔ اش مانا چی؟ اش مانا ہمشی، گوشی نیست چوشیں شپے کہ وہدے کہ شپا ما وپساں، واب تہا ما وتی محبوبا گنداں، واب تہا ما وتی خلیلا گنداں۔ پدا خاموشی اختیار کن، گریوی رضی اللہ تعالی عنہ۔ اش مانا کنت، اے ہر شپا واب تہا کیا گندگا انت؟ اے ہر شپا یا کہ نہ غالباً گیشتریں شپا واب تہا وتی محبوبا گندگے، بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ اے یک عظیم کرامتے صحابی جلیل واسطہ۔ 10 سالہ ایشی واجہ خدمت کو، واجہ ایشی واسطہ سے دعا لوٹے۔ اللہ سبحانہ و تعالی دو دعا دنیا تہا قبول کو و آخرت انشاءاللہ آدگہ دعائیں ہم قبول کنت۔ و اے صحابی جلیل وت ارشاد فرمائنی، اللہ یک بلاہیں عمرے داتگا۔ گوشی کہ نے چوشیں شپے کہ ما ہر شپا وپساں اور واب تہا من وتی محبوبا گنداں، پدا گریوی، خاموشی اختیار کنی۔ مردم زانا کہ اش محبوب کئے انت؟ محبوب اش خلیل، اللہ رسول صلی اللہ علیہ وسلم انت۔ اور اے صحابی جلیل آخری صحابہ بیتا کہ ہما ہفتیں صحابہ کہ آیانی حدیث سک باز بیتگاں، روایت کتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم چے، اے آخری بیتا کہ آئیا وفات کتگ۔ و ہمے وڑا اے آخری صحابی جلیل ایں کہ اے بصرہ تہا آخری صحابی ہمے بیتا، اشیا وفات کتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت سنت 93 ہجرت، 93 ہجریہ اشیا وفات کتا۔ 93 ہجریہ اے صحابی جلیلہ اے فانی دنیا یلا داتگ۔ تو ما کمکے پیسرتر گوشتگ کہ اے صحابی جلیل ءَ باز حدیث روایت کتا چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ۔ ہفت صحابہ کرام ءَ کہ آیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ 1000 حدیث ءَ چہ گیشتر روایت کتا۔ اے صحابی جلیل ہما ہفتیناں تہا یکے۔ چنچو حدیث اشیا روایت کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکی سنت تہا، اے صحابی جلیل سیمی نمبر ءَ انت۔ اے صحابی جلیل سیمی نمبر ءَ انت، ایشا چہ پیسرتر دو صحابی ہست۔ آیاں انشاءاللہ ما وتی دگہ یقیناً دیمتریں موضوعاں تہا ذکر کنیں۔ آ دوئیں کئے بیتگاں؟ تو شاہد ہمشہ کہ اے سیمی نمبر ءَ انت۔ ایشی حدیث کہ ایشی روایت کتگاں، آیانی تعداد چنچکیں؟ 2286۔ 2286 حدیث۔ 2286 حدیث اے صحابی جلیل ءَ روایت کتا۔ صحیح بخاری، صحیح مسلم تہا جو متفق علیہ حدیثاں اے صحابی جلیل ءَ، آ چنچو بیتگاں؟ متفق علیہ صحیح بخاری، صحیح مسلم تہا دوئینانیگا موجوداں۔ آیانی تعداد بیتا 180 حدیث، 180 حدیث، 180 حدیث۔ و باقی فقط صحیح بخاری تہا ایشی چنچو حدیث موجود ہیں؟ فقط صحیح بخاری تہا اے صحابی جلیل حدیث 80 حدیث ہیں۔ 80 حدیث فقط صحیح بخاری تہا موجود ہیں۔ و ہمیں وڑا صحیح مسلم تہا فقط اے صحابی جلیل حدیث آیانی تعداد چنچک انت؟ 90 دانگ حدیثاں۔ 90 حدیث فقط صحیح مسلم تہا ہیں۔ تو ما زانت جو صحیح بخاری، صحیح مسلم تہا ہیں، آیانی تعداد 180 حدیث ہیں۔ ہما کہ فقط صحیح بخاری تہا ہیں، آیانی تعداد 80 حدیث ہیں۔ و ہما کہ فقط صحیح مسلم تہا ہیں، آیانی تعداد 90 حدیث ہیں۔ و ہما کہ درست اشیا روایت کتگاں چہ واجہا چہ، آیانی تعداد 2286 حدیث انت۔ 2286 حدیث انت۔ تو اے بہرحال یک کسانیں مختصریں تعریف یا اے صحابی جلیل ءِ بابت ءَ ہمشیا کہ اے مبارکیں حدیث روایت کتا کہ اے انی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں صفت ءَ مئے واسطہ بیان کنت۔ تو اے صحابی جلیل ارشاد فرمائنی، گوشی کہ كان رسول الله صلى الله عليه وسلم ليس بالطويل البائن ولا بالقصير۔ اے انی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ قد مبارک ءِ متعلقہ بیان کنگا انت۔ مارا گوشگا انت کہ واجہ ءِ قد مبارک چنچو بیتا۔ گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سک بے اندازہ دراج نہ بیتا، و نہ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک پٹکینے بیتا، بلکہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم درمیانہ بیتا۔ اگاں ما دگہ روایتے بچاریں، انچو کہ امام بخاری ءَ وتی کتاب ادب مفرد تہا ذکر کتا، امام بزار ءَ وتی مسند تہا ذکر کتا، آ حدیث ءِ راوی حضرت ابو ہریرہ انت رضی اللہ تعالی عنہ، آئی ءِ الفاظ ہمیشاں کہ الی الطول اقرب، پیغمبر صلی اللہ علیہ وسلم دراج بیتا، لیکن بے اندازہ سک دراج نہ بیتا، و نہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پٹک بیتا۔ تو ما زانت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ قد مبارک چنچو بیتا، نہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم سک دراج بیتا، نہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پٹک بیتا، بلکہ ہمشانی درمیانہ بیتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم درمیانہ بیتا، دراج بیتا، لیکن سک دراج نہ بیتا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم۔ اے اولی صفتا۔ دومی صفت ارشاد فرمائنی کہ ولا بالابیض الامہق ولا بالآدم۔ اے جملہ معنی ہمشیں کہ ادا انی اے صحابی جلیل اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ رنگ مبارک متعلق ہمارا گوشگا انت گوں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رنگ مبارک کجام بیتا؟ تو گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رنگ مبارک اے بیتا کہ نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک خالص اسپیتی بیتا، نہ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک سبزینی بیتا، بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جو اسپیتی بیتگ، آ ترپناکیں اسپیتی۔ دگہ روایتاں تہا کہ بیاض مشرب بحمرہ، یک ترپناکیں اسپیتی کہ ہما وڑا کہ انسان برے برے اسپیت تو گندے گبی سہر انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ جو اسپیتی بیتا ہمے بیتگ۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اسپیت بیتا، لیکن خالص اسپیتی نہ بیتا۔ نہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اسمری بیتا، سبزی بیتگ۔ تو ما زانت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رنگ مبارک جو بیتا، آ ترپناکیں اسپیت، نہ خالصیں اسپیتی بیتا، نہ خالصیں سبزی بیتا، نہ کہ جو ہاک رنگ گشنتے اسمر، آ ہم نہ بیتا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ رنگ مبارک ترپناکیں اسپیتی بیتا، علیہ الصلاۃ والسلام۔ پدندا دیمتر جملہ تہا ارشاد فرمائنی، اینی سیمی صفتیں، ولا بالجعد القطط، ولا بالجعد القطط، ولا بالسبط۔ اے جملہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مید مبارکانی متعلق ہمارا گوشگا انت کہ واجہ ءِ مید مبارک چونیں بیتگاں۔ تو گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مید مبارک جعد القطط نہ بیتگاں۔ جعد القطط ءِ معنی ہمیشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مید مبارک ملڑ نہ بیتگاں، انچو کہ یا مید گوں دومی گوما ہور انت گوں، یا کہ نہ انچو کہ بلوچاں گوشتے گنگروئیں مید نہ بیتگاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک مید گنگروئیں مید نہ بیتگاں، ولا بالسبط، نہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مید کاشیں مید بیتگاں۔ یک میدے کہ گوشنتے السبط، خالص کاشیں میدے، ہمے وڑا ناعم انت، نرم انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مید اے وڑا ہم نہ بیتگاں، بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مید مبارک ہمے دوئینانی درمیان ءَ بیتگاں۔ نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مید مبارک گنگرو بیتگاں، نہ کہ خالصیں جو کاشی میداں اے وڑیں ہم نہ بیتگاں، بلکہ اے دوئینانی درمیان ءَ بیتگاں۔ تو ما دی کہ سبحان اللہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اے سئیں صفت اے صحابی جلیل ءَ بیان کتا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دائما درمیان ءَ انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دو صفت بیان کا، گوشی اے دوئیں نہ، بلکہ ہمشانی درمیان ءَ انت۔ تو اے سئے صفت اے صحابی جلیل ءَ اے حدیث تہا ارشاد فرمائینت، یکے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ قد مبارک متعلقہ، دومی پیغمبر صلی اللہ علیہ وسلم رنگ مبارک متعلقہ، سیمی صفت اللہ رسول صلی اللہ علیہ وسلم مید مبارکانی متعلقہ۔ رندا ارشاد فرمینی دیمترا کہ اللہ سبحانہ و تعالی واجہ دیم داتگ، مطلب نبوت اللہ رسول صلی اللہ علیہ وسلم حاصل بیتا، اللہ صلی اللہ علیہ وسلم نبوت بشارت داتگ، نبوت بشارت داتگ، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عمر مبارک 40 سال بیتا۔ پد دیمترا گوشی کہ مکہ تہا واجہ 10 سال گوازینت و دگہ روایتان تہا اتکا کہ 13 سال۔ حالانکہ صحیح روایت ہمشی کہ واجہ 13 سال مکہ تہا گوازینتگ، دعوت اللہ کار کتگ۔ 13 سالا پیغمبر صلی اللہ علیہ وسلم مکہ تہا زندگی گوازینتگ۔ و بالمدینۃ 10 سنین، و ہمے وڑا مدینہ شریف تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم 10 سال گوازینتگ۔ پد رندا وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے فانی دنیا یلا داتا، گوشی کہ واجہ عمر 60 سال بیتا، حالانکہ جو ثابت انت اللہ رسول صلی اللہ علیہ وسلم عمر مبارک 63 سال بیتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ اے فانی دنیا یلا داتگ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم عمر مبارک 63 سال بیتگ۔ پندا آخری جملہ ارشاد فرمائنی، گوشی گما انشاءاللہ حدیث خلاص بی، گوشی: وليس في رأسه ولحيته 20 شعرة بيضاء۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مید مبارک، جو سر مید مبارک انت، یا کہ انا ریش مبارک، اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہ سر مید مبارکانی، نہ کہ ریش مبارکانی تہا اے جو مید بیتگاں، اشانی تہا انگا یکی اسپیتی میداں صاف بکاں، آ گوشی 20 دانگ ہوں نباں۔ تو زانگ بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جو مید مبارک بیتگاں، آ گیشتر سیاہ بیتگاں، و اشان تہا لہتے اسپیتیں مید موجود بیتگ، باز کم بیتگاں۔ و آئینی متعلقہ انشاءاللہ میدانیگا خاص انشاءاللہ امام ترمذی رحمت اللہ علیہ دیما یک لہتے خاصیں حدیث ذکر کن، آئینی تعلق گوں واجہ مید مبارکانی متعلقہ انت۔ تو اے چنانچہ بہرحال مئے مرچی موضوع پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں صفتانی متعلقہ، واجہ مبارکیں حلیہ بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ اللهم أصلح لنا أجمعين النية والذرية والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائین، مئے عملانی اصلاح بفرمائین، مئے چک و اولادانی اصلاح بفرمائین۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔ اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين۔